مکدیاں ہن، پاݨی اچ، گھڑے اچ پاݨی نہ مکدا ہئی، چولہے دے اتے دیگڑا کھیر دا چڑھ تے کھڑا ہوندا ہئی، چاہیں پکدیاں پیاں ہوندیاں، روٹیاں پکدیاں پیاں ہوندیاں، دھوئیں دکھدے پئے ہوندے ہن۔ ہݨ جو کاکا فون کرے، کاکا کتھ؟ جݨے توں کتھ؟ جݨے میں ول موڑ ٹپݨ، اتھائیں، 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 میں ول۔ ہݨ گھر اچ مہمان ہی کائنی تے کلہوٹیاں اچ داݨے۔ اے مہمان کوں نوھے روکا، اے رب دی رحمت کوں روکے۔ اوئے ہوئے، اللہ اکبر۔ لوݨی کھواؤ، تیلی کھواؤ، الوݨی کھواؤ، سلوݨی کھواؤ، گھر ٻہہ کے کھواؤ، رزق کائنا مکسی۔ رحمان۔ خیر ہووی، خیر ہووی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے اڄ حضرت سلطان باہو دا لنگر چلدا پئے، کیوں چلدا پئے؟ پیر سید فدا حسین، فدا حسین دا لنگر چلدا پئے، کیوں چلدا پئے؟ اوئے اڄ پیر باہو دا لنگر چلدا پئے، کیوں چلدا پئے؟ بے نظیر دے لنگر مک ڳئے، زرداری والے لنگر ہی مک ڳئے، بلوچاں والے لنگر ہی مک ڳئے، پر قیامت تک فقیراں دے لنگر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان اولیاء، مقام اولیاء۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ الجہاد، الجہاد۔ لبیک، لبیک۔ من سب نبیا، من سب نبیا۔ اڄ کوئی آکھے درباراں تے ونڄ تے سنی سجدے کریندن، درباراں تے ونڄ تے شرک کریندن، درباراں تے ونڄ تے انہاں درباراں آلیں کوں خدا تسلیم کریندن۔ میں سنی سیکرٹریٹ کالے شاہ کاکو دے اندر ٻوکر ٻوہاری ݙیوݨ والے دی حیثیت نال سنی تھی تے عرض کرݨا چاہنداں، اگر اساں درباراں تے سجدہ کروں ہا، درباراں دے نال مسیتاں کینا بݨواؤں؟ جتھاں دربار ہوسی مسیت نال ہوسی۔ جتھاں مسیت ہوسی اتھاں دربار ہوسی۔ شعار۔ اے مسیتاں دے نال دربار تے درباراں نال مسیت۔ پاکستان وچ ابتدا تھئی ہے؟ ہندوستان وچ ابتدا تھئی ہے؟ ملائیشیا وچ ابتدا تھئی ہے؟ نہیں۔ کیا روس وچ ابتدا تھئی ہے؟ نہیں۔ ملک شام وچ ابتدا تھئی ہے؟ نہیں۔ قرآن دی آیت پڑھاں چا؟ خیر ہووی، خیر ہووی۔ پڑھاں چا؟ قرآن دی آیت پڑھاں چا؟ اصحاب کہف دی جیڑھے تلاش تھی چکی ہے، سارے اصحاب کہف جیڑھے مل چکے ہیں، سارے بندے کٹھے تھی آئے۔ انہاں آکھے، وئی کاکا، اصحاب کہف مل چکے ہیں؟ انہاں آکھے، جی ہاں۔ انہاں آکھے، ول ایویں کرنے، فقالوا ابنوا له بنيانا ربهم أعلم بهم، قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا۔ ہائے ہائے، توجہ کہیں میں کرتے بیٹھے۔ آپ نے فرمایا کہ دربار ہے نا؟ انہاں آکھے، جی ہاں۔ ہݨ انہاں آکھے، کیا کروں؟ انہاں آکھے، بنيانا، ایویں کرو، مکان چا بݨاؤ، میں سرا خانہ چا بݨاؤ، میں سرا خانہ چا بݨاؤ، مسافر خانہ چا بݨاؤ، ریسٹورنٹ چا بݨاؤ، ہوٹل چا بݨاؤ۔ انہاں آکھے، کاکا، انہاں درباراں دے نال ہوٹل ہی نہیں سے بݨیندے، مسافر خانہ ہی نہیں سے بݨیندے۔ انہاں آکھے، ول کیا کروں؟ انہاں آکھے، قرعہ اندازی پاؤ چا، ہک بندے آہدے مسافر خانہ بݨاؤ، ٻئے بندے آہدے مسیت چا بݨاؤ۔ قرعہ اندازی چا کرنے، جیندے شے دا کوݨا نکلسی، چیز اوہا چا بݨیسوں۔ او جیڑھے قرعہ اندازی کیتونے، او جیڑھا کوݨا نکلا مسیت دا نکلا۔ انہاں ہݨ دربار دے نال مسیت چا بݨائی، سنیاں کوں عقیدہ مل پیا۔ انہاں آکھے، اوئے مسیت بݨویندی ہے عبادت واسطے۔ اس جال نال بیت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود۔ ہݨ ترجمہ کراں چا۔ وا معنی اور، اذ معنی جݙݨ، جعل معنی بݨوایا، نا معنی اساں، البیت معنی گھر، مثابة معنی ول ول امن، للناس معنی بندے، وأمنا سکون والی جاہ تے۔ سکون لڈو والی جاہ تے کہیں نہیں ملدا۔ سکون کبوتر اݙاوݨ نال ہی کہیں نہیں ملدا، بلیڈ دی سٹک چاوݨ نال ہی کہیں نہیں ملدا، میلے چ ونڄݨ نال ہی کہیں نہیں ملدا، تھیٹر لواوݨ نال ہی کہیں نہیں ملدا، لکی رانی اچ ونڄݨ نال کہیں نہیں ملدا۔ سکون اگر ملدے تاں ݙو جئیں تے ملدے، یا مسیت اچ یا میلاد۔ اے جمعے آلی نماز ݙٹھا کرو، جیڑھے تساں مسیت نماز پڑھݨ آندے وے تے اساں تقریر کریندے بیٹھے ہوندے ہیں۔ اساں بھاویں شور مچائی کھڑے ہوندے ہیں، تہاݙی واہ، واہ، سیدا، واہ، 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 سبحان اللہ۔ سبحان اللہ۔ مولوی صاحب تقریر ٻیٹھے کرن تے انہاں آکھیا، وہاج کھاوݨا حرام ہے۔ اللہ۔ کیا؟ وہاج۔ کیا؟ وہاج کھاوݨا حرام ہے۔ تے کاکے کوں نندر آئی ٻیٹھی تے کوئی او بھلا کر تے فرمایا، سبحان اللہ۔ ول او گھر ڳیا تے ول گھر ونڄے تے ول ذال پیاز ٻیٹھی کپے۔ کیا؟ سرائیکی اچ وصل، وصل ٻیٹھی کپے۔ تے ول او مسئلہ تاں سݨی ودا ہئی پچھوں۔ تے اوں آکھا، بھلا تھیوی، اڄ شجاع آباد والا مولوی آیا ودا ہئی۔ تے او ودا آہدا ہئی، پیاز کھاوݨا حرام ہے۔ توجہ کائنی۔ پیاز کھاوݨا حرام ہے۔ اوں آکھے، بھلا تھیوی، ہک ڳالھ کراں، ناراض تاں کائنا تھیندے؟ انہاں آکھے، کائنا۔ اوں آکھے، جیلے توں تقریر سݨدا ٻیٹھا ہاویں، بھلا تیکوں کوئی گھلا تاں کائنا آیا ٻیٹھا؟ اوں آکھے، میں جاڳدا ٻیٹھا۔ اوں آکھے، ڳالھ سݨ۔ اے آواز ویندی پئی اتلے سپیکراں تے، میں گھر ٻہہ تے سݨدی ٻیٹھی ہم، توں اتھائیں ٻہہ تے سݨدا ٻیٹھا ہاویں۔ تیݙا نکاح تھئے میݙے نال، میݙا نکاح تھئے تیݙے نال، توں پرنیجیں میݙے نال، میں پرنیجاں تیݙے نال۔ توں میکوں ٹردے نندر کریندیں، جیلے تقریر ٻیٹھا سݨدا ہاویں، بھلا تیکوں نندر کائنا آئی؟ میکوں پتہ ہے مولوی صاحب ہوراں پیاز نہیں آکھا، کاکا، نندر اچ تقریر سݨݨ دا کیا فائدہ ہے؟ ہݨ تہاݙی مرضی ہے کاکا، تساں نندر اچ سݨو یا جاڳ تے سݨو۔ جے جاڳ تے سݨسو تاں میں اے للو پتو تہاکوں سݨویندا کھڑاں۔ ہک دفعہ ول آکھاں چا، فرمایا، وا معنی اور، اذ معنی جݙݨ، جعل معنی بݨوایا، نا معنی اساں، البیت معنی گھر۔ زندہ باد۔ مثابۃ۔ زندہ باد۔ ول۔ بے شک، بے شک۔ ول، ول۔ ول، ول۔ سبحان اللہ۔ ول، ول۔ سبحان اللہ۔ ول، ول۔ زندہ باد۔ ول، ول۔ تہاݙی توجہ کائنی۔ زندہ باد۔ زندہ باد۔ ول، ول۔ میں تقریر کر تے چلا ویساں۔ تساں استاداں دے قدماں اچ ٻہہ ویسو۔ میں بھائی اتنا ہی آہداں، تساں استاداں دے جوڑاں اچ ٻہہ ویسو۔ آکھسو احمد رضا آیا تاں کڑائی ول ول آویں۔ اے ول ول دا ترجمہ احمد رضا کتھوں کڈھی کھڑا ہئی؟ تساں ضروری انہاں دے جوڑاں اچ ٻہوݨے، جیڑھا میں تہاݙے ڳاٹے۔ ہاں، میں تہاکوں آپ کوں نہ چا سݨاواں۔ اے مثابہ لفظ نکلے ثوب توں۔ کتھوں؟ ثوب ترے شکلاں اچ لکھیندے۔ سین وا بے ثوب، صواد وا بے ثوب، ثا وا بے ثوب۔ سین، ایندا مخرج ٻیا ہے۔ صواد، ایندا مخرج ٻیا ہے۔ ثا، ایندا مخرج ٻیا ہے۔ ہݨ مخرج کیکوں آہدن؟ ثا ٻئی جا توں نکلدے، سین ٻئی جا توں نکلدی ہے، صواد ٻئی جا توں نکلدی ہے۔ ہیکوں تاں مولوی آہدے۔ سبحان اللہ۔ زندہ باد۔ یا تساں نہ ساکوں مکھ نہیں مرے۔ جیڑھے ساکوں میں نک چاہندی، ساݙا ہی روح تھیندے جیڑھے تساں موئے پئے ہو تے تہاݙا ٻال ساکوں آوے اٹھاوݨ۔ جیڑھے پیو کوں تھما، اساں ہی میں رکھ لیا موئے نہیں۔ ساݙا قدر کرو۔ بے شک، بے شک، زندہ باد۔ اساں اکھ دی پاڑ نال کائنی ٻدھے ہوئے۔ غیر ہوی۔ اساں کمی تے بھنگی میراثی کائنی۔ اساں مصطفیٰ دے منبر تے کھڑے ہیں، اساں کمی ہیں تاں محمد دے۔ اساں لاوارثے نہیں، ساݙا وارث آمنہ دا۔ سیدی، سیدی، واہ، سبحان اللہ۔ ہاں، میں تنمنی۔ اللہ۔ مت انہاں دے تے انگل کھڑی کرائے، مت انہاں دے نک سنگڑائے، مت انہاں دے خلاف ٻولائے۔ جیڑھا علماء دے خلاف ٻولیندے، ایویں سمجھے نبی دے سینے اتے کھڑا۔ ہائے ہائے۔ ترے ذاتاں دے اتے تساں نہیں ٻول سڳدے، ہک سادات تے، ہک علماء تے، ہک اولیاء تے۔ سادات سرکار دی پشت چوں آئے، علماء سرکار دے سینے چوں آئے، اولیاء محمد دے نور چوں آئے۔ سبحان اللہ۔ صدقے، صدقے۔ ولیاں نال ہی ٹھرے کرو، عالماں نال ہی ٹھرے کرو۔ زندہ باد۔ سیداں نال ہی۔ آکھو جی۔ سیداں نال ہی ٹھرے، عالماں نال ہی ٹھرے۔ سبحان اللہ۔ اے سارے نا جیندے ولیاں کوں نہیں منیندے۔ تے جیڑھے مردن ول دفن اتھائیں تھیندن۔ انہاں کوں تاں ٹنگے نا۔ اے جیڑھا ٹنگیجا کھڑے، اساں آکھوں اے او متنجن جیڑھا ولیاں کوں منیندا ہی نہ۔ خدا خراب کری، جیندے بھونکدے، مرݨ دے بعد اتھائیں سمدے۔ اللہ اکبر۔ اے والی ولیاں دے صدقے تھی ونڄاں کہ جیڑھے تیکوں اپݨی کچھ اچ سمائی کھڑے۔